السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک طبیعت سے؟ ٹھیک ہے، میں ٻولدا محمد زاہد، تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل جام زاہد تے فیس بک پیج ٹیم 713۔ تقریباً تساں ݙیہدے پئے ہوسو 2 مہینے بعد اڄ ویڈیو بݨانا پیاں۔ پہلے لوکیشن چیک کرو، پچھوں ماشاءاللہ کتنی سینری ہے۔ میں آیا باغ اچ تے میرا دل کر ڳئے ہک دوست نال اپݨے دل دیاں ڳالھیں شیئر کراں اور وجوہات ݙساں بھئی میں ویڈیو کیوں نہیں بݨایا۔ ویڈیو میں ہک تاں ݙو ترے کوئی مسئلے مسائل ہن، جیں وجہ کول میں ویڈیو دل نہ کرنا، میرا ویڈیو بݨاوݨ دا بالکل دل نہ کرنا۔ دل ہک تاں ترٹیا ودا اے ہے، تساں سپورٹ نہیں کریندے پوری۔ جتنی محنت تھیندی نا ویڈیو تے، تہاݙی سوچ ہوسی، ویڈیو بݨاوݨ، ویڈیو ایڈیٹنگ کرݨ، ٻہوں مسئلے مسائل تھیندے نے۔ ہک ہک بندے دیاں ڳالھیں سݨݨا، او وی ہن اضافی، جیڑھے ݙوجھے ودن نکمے، او ڳالھیں کرن ٻئے بندے، جیڑھے خود کجھ نہیں کر سڳدے تے ٻئے تے ڳالھیں کرن کہ انہیں کوں ݙاڈھا او ملدے موقع۔ ݙوجھی ڳالھ اے ہے، میں ویڈیو جیڑھا ہݨ اساں سوچے سے نا، انہیں وچ میکوں تھوڑے ݙو ترے بندے دی ضرورت تھیسی، دوستیں دی۔ انہیں وچ ترے بندے میں آلریڈی میرے نال ہن، او میکوں آکھے نے ویڈیو میں تہاݙے نال بݨینا، ہک جام الیاس، مدنی اور ملک سجاد، اے ترے بندے میرے نال ہن۔ ہݨ ݙو بندے ٻئے ضرورت تھیسن۔ ویور، ترے بندے تاں آلریڈی میرے نال ہن پئے، او میکوں ٻہوں زور لائی کھڑن بھئی توں بݨا، بݨا، اے کم کر۔ تے ݙو بندے ٻئے ضرورت ہن، کوئی دوست آوݨا چاہندے، شامل تھیوݨا چاہندے تاں موسٹ welcome, اوکوں آکھسوں ٻہوں کم VIP اچھا کم ہے۔ تے انشاءاللہ اساں ہݨ فنی ویڈیو شروع کریندے پئے سے، او تاں پراپر جیڑھا نواں ہک چینل بݨیندے پئے سے، انہاں تے ویڈیو فنی سٹیسوں ڈیلی VIP۔ تے میں وجوہات ݙسݨا ہئی میں کیں وجہ کول میں ویڈیو نہیں بݨا سڳیا۔ ہک تاں کوئی تھوڑی سی بس مسئلے مسائل ہونے انسان دے زندگی دا اے حصہ ہے ہک تاں۔ اوں وجہ کولوں میں ویڈیو نہیں بݨایا۔ ݙوجھی جیڑھی وجہ ہے نا، مین جیڑھی وجہ، ہک تاں الیکشن دی وجہ ہے، انہیں وچ تھوڑا مصروف ہاسے۔ تریجھی جیڑھی وجہ ہے، او جیڑھی نا، میرے ہک دل نہ کرنا ہئی بالکل ویڈیو بݨاوݨ، دل ترٹ کھڑا ہئی بھئی نسے بݨاوݨے، چھوڑ پرے ویڈیو، کیا کم ہے، لوک سو سو ڳالھیں کرن۔ میں ڳالھیں کول تاں نہیں گھبرانا، کوئی جو کجھ کوئی ڳالھیں کرے، جیڑھا اڄ جیڑھا ڳالھیں کرن نا، اے میری ویڈیو اڄ ثبوت رکھ گھنن۔ انشاءاللہ، انشاءاللہ ٻہوں جلد او بندے خود ہوسن، اے کیمرہ اٹھا تے ودے ہوسن۔ اے میری ڳالھ لکھ گھنو۔ کجھ بندے ہن پہلے ڳالھیں کریندے ہن، اڄ او خود کیمرے چائی ودن۔ تے ہک 2 توں 3 مہینے بعد، سال بعد، چلو لا ݙیو، انشاءاللہ او بندے کیمرے چیسن، آکھسن یار سئیں نال ویڈیو بݨیندے سے۔ چلو خیر، او اللہ پاک ہر مسلمان کوں ترقی ݙیوے، میں دعا کرنا انہیں کیتے۔ کہیں کیتے جلنا نہیں چاہیدا ہے، بندے کوں خوش ہوݨا چاہیدا ہے۔ کوئی بندہ ہک اچھے کم تے ویندا پیا نا، اوکوں سپورٹ کرو، انہاں دل نہ تروڑو۔ سو تے سو وچ ہونے نے جیڑھے نکمے بندے ہونے میڈیکلی، او ڳالھیں کرن، اے نکما ہے، فلاݨا ڈھینگا، کجھ جاں جیڑھا کجھ ہے نا، الحمدللہ میں اپݨے گھروں کھانا اور اپݨی محنت کر تے کھانا، الحمدللہ۔ میں پہلے پڑھدا رہ ڳیا تے ہݨ میری ڈگری کمپلیٹ تھی ڳئی ہے۔ انشاءاللہ ہݨ پراپر میں ہی کم تے آنا پیا انشاءاللہ۔ الحمدللہ کوئی چیز دی کمی کوئی نہیں، اللہ پاک دا لکھ لکھ شکر ہے، اللہ پاک ݙو ٹائم دی روزی الحمدللہ ٻہوں کجھ ہے، شکر الحمدللہ، زمیندار ہی ہے چھوٹا موٹا۔ تے انشاءاللہ میں ہک شوق ہے میرا، ہک دلی شوق ہے نا، ایں سوشل میڈیا تے آوݨ دا میرا دلی شوق ہے۔ انشاءاللہ اللہ پاک دلیں دے راز ڄاݨدا ہے، انشاءاللہ اللہ پاک ہک نہ ہک ݙینہہ ضرور ترقی ݙیسی۔ اور تساں ہی محنت کرو، انہیں کوئی اے ویور ڳالھ ہے، اساں ساری نیت تے دار و مدار ہے، جنہیں نیت صاف ہوئے نا، اللہ پاک کوں ضرور ترقی ݙینا ہے۔ اور ݙوجھی جیڑھی ڳالھ ہے نا، انسان محنت کرے، کوئی کم ہے محنت کولوں بغیر نہیں تھیندا۔ ہݨ انہیں چ ویڈیو ایڈیٹنگ دا بڑا ٹائم لڳدا ہے، ہک ویڈیو کم از کم 2 گھنٹے ایڈیٹنگ، 3 گھنٹے ایڈیٹنگ تے لڳدے۔ ݙوجھا جیڑھا ہے نا، انہاں تے پیکج لاؤ، او مہینے دا 2000، 2500 دا پیکج لڳدے۔ اچھا، تریجھا جیڑھا ہے نا، تھمب نیل بݨاؤ، ٻہوں مسئلے مسائل تھیندن انہیں ویڈیو بݨاوݨ کیتے۔ سوکھا کم کائنی ہے بھئی آہدن سوکھا کم ہے بھئی اے نکمے بندے کیتی ودن۔ میں تاں جتنی اے کم مشکل ہے نا، کوئی کم مشکل کائنا ہوسی۔ تساں سارے دوست جنہاں شوق ہے سوشل میڈیا تے، اے کم ٻہوں اچھا ہے۔ ہک تاں تہاݙا کانفیڈنس انہاں تے ودھسی۔ میں مین میری وجہ جیڑھی نا اتھاں آوݨ دی ہے کانفیڈنس۔ پہلے تاں میں کیمرے تے کوئی ٻول ہی کائنا سڳدا، ٹھیک ہے نا؟ ہݨ الحمدللہ میں ٻول ہی گھنداں، ݙو دوستیں دے اٹھی تے ڳالھ ہی کر گھنسوں انشاءاللہ۔ اور تساں ݙیکھسو انشاءاللہ اللہ پاک دے حکم دے نال ہک ݙینہہ ضرور اللہ سئیں ترقی ݙیسی اور کامیابی ݙیسی دوستیں دی سپورٹ دے نال۔ تے چھوٹی جئی ویڈیو ہے، تہاݙے ویڈیو ݙیکھݨ دا شکریہ، تہہ دل نال شکریہ۔ انشاءاللہ ساݙی ویڈیو اچھی لڳی ہو تاں ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو۔ انشاءاللہ ول ملاقات تھیسی، ہݨ ڈیلی ولاگ بݨیسوں انشاءاللہ، فنی ویڈیو بݨیسوں۔ ہݨ ٻہوں سارے کم کرنے انشاءاللہ، گھبراوݨا نہیں، ٹینشن نہیں گھنݨا، انشاءاللہ کٹھے سے۔ اور ہمیشہ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، اللہ تعالیٰ تہاݙے پریشانیاں اللہ تعالیٰ دور کرے، اور انشاءاللہ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اتھائیں گھندے پئے تہاݙی ویڈیو دا اجازت، اللہ حافظ۔